ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز بۈگۈن سىلەرگە. 2020-يىل 8-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەردىن بۇرۇن ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆز. تۈنۈگۈن 12-كۈنى ئەتراپىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو شەرقىي ياۋروپادا چېخىيە جۇمھۇرىيىتىنىڭ پارلامېنتىدا نۇتۇق سۆزلىگەندە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا، ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا 1 مىليون ئۇيغۇرنى نەزەربەند قىلغانلىقى زامانىمىزنىڭ دېغىدۇر، زامانىمىزنىڭ نۇقسانىدۇر، 21-ئەسىردىكى جىنايەتتۇر، دەپ كۆرسەتتى. ۋەزىيەت شۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن مۇشۇ سۆزلەرنى دەۋر قىلغان ھالدا سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو چېخىيەدە نۇتۇق سۆزلەپ، پارلامېنتتا نۇتۇق سۆزلەپ، جۇڭگو كومپارتىيەسى 1 مىليون ئۇيغۇرغا زىيانكەشلىك قىلدى. بۇ زامانىمىزنىڭ نۇقسانىدۇر. يەنى 21-ئەسىرنىڭ نۇقسانىدۇر ياكى جىنايىتىدۇر، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو چېخىيە پارلامېنتىدا نۇتۇق سۆزلىدى. ئوتتۇرا ياۋروپا ۋە شەرقىي ياۋروپا ياش دېموكراتىك دۆلەتلەرنىڭ ئوڭاي قولغا كەلمىگەن ئەركىنلىكنى قوغدىشىنى، قەدىرلىشىنى ۋە روسىيە، جۇڭگو قاتارلىق زوراۋان دۆلەتلەر تەھدىتىگە باتۇرلۇق بىلەن يۈزلىنىشىنى چاقىرىق قىلدى. ھازىر ياۋروپادا زىيارەتتە بولۇۋاتقان دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق تەكىتلىدى: زوراۋان دۆلەتلەر ئىچىدە جۇڭگو، روسىيە پەيدا قىلغان تەھدىتكە قارىغاندا تېخىمۇ زور تەھدىت پەيدا قىلدى. يەنى ئەينى چاغدا روسىيە پەيدا قىلغان تەھدىتكە سېلىشتۇرغاندا، بۈگۈن جۇڭگو ئۇنىڭدىنمۇ ئېغىر تەھدىت پەيدا قىلدى. ھەتتا جۇڭگو كومپارتىيەسى چېخىيە دۆلىتىنىڭ سىياسىي ئەربابلىرىغا تەھدىت سالدى. بۇنىڭدىن باشقا، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا مىليون ئۇيغۇرنى نەزەربەند قىلغانلىقىنى ئەيىبلەپ مۇنداق دېدى: بۇ مۇشۇ ئەسىرىمىزدىكى داغ ياكى جىنايەتتۇر. يەنە بىر خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو ھىندىستان چېگراسى تىنچ بولمايدۇ. ئازادلىق ئارمىيە شىنجاڭغا ھەسسىلەپ ھەربىي كۈرەشچى ئايروپىلانلارنى ئورۇنلاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەر مۇنداق باشلاندى. 6-ئايدا ھىندىستان جۇڭگو چېگراسىدا قانلىق توقۇنۇش يۈز بەرگەندىن كېيىن ياكى شۇنىڭدىن بېرى ئەسكەر چېكىندۈرۈش توغرىسىدا ھەر ئىككى تەرەپ بىر قانچە قېتىم سۆھبەت ئېلىپ باردى. ئىككى تەرەپ چېگراسىدا جىددىيلەشكەن ۋەزىيەت پەسكە ھويغا چۈشكەندەك بولدى. ئامېرىكا ھاۋا ئارمىيەسى تەتقىقات ئورگىنى يېقىندا ئاشكارىلىشىغا ئاساسلانغاندا، جۇڭگو كومپارتىيەسى ھىندىستان بىلەن تالاش-تارتىش قىلىۋاتقان شىمالىي قىسىم چېگراسىغا يېڭىدىن 24 دانە ھەربىي ئايروپىلان ۋە تىكئۇچار ئايروپىلان ئورۇنلاشتۇردى. كۈرەشچى ئايروپىلاننىڭ سانى ئاۋۋالقىدىن بىر ھەسسە كۆپ بولدى. بەلكى ھىندىستان ھاۋا ئارمىيەسىنىڭ ئىككى دانە CH بەلگىلىك ياكى تىپلىق قوراللىق تىكئۇچار ئايروپىلانى ئۆتكەن ھەپتە ھەم لاداخقا ئورۇنلاشتۇرۇلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكا دېڭىز ئارمىيەسى جۇڭگو ئالەم كېمىسى تەتقىقات ئورنى CICASI ياۋروپا ئالەم قاتناش ئىدارىسىنىڭ سېنتىنېل ئىككىنچى، سېنتىنېل ئىككىنچى يەر شارىدىن سۈنئىي ھەمراھنى كۆزىتىش ئورنىدىن تارقاتقان سۈرەتلىك خەۋەردە پەرەز قىلىندىكى، 7-ئاينىڭ 28-كۈنىگىچە جۇڭگو كومپارتىيەسى مۇستەملىكە شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان خوتەن ۋىلايىتى ھاۋا ئارمىيە بازىسىغا 36 دانە ھەربىي ئايروپىلان ۋە تىك ئۇچار ئايروپىلان، بۇنىڭ ئىچىدە 24 دانە كۈرەشچى 11 بەلگىلىك ۋە كۈرەشچى 16 بەلگىلىك ھەربىي ئايروپىلان، ئالتە دانە كونا شەكىللىك كۈرەشچى 8 بەلگىلىك ھەربىي ئايروپىلان، ئىككى دانە مى-17 بەلگىلىك ھەربىي تىرانسپورت ئايروپىلانى، يەنى تىك ئۇچار ئايروپىلانى ۋە بىر قانچە دانە ئادەمسىز ئايروپىلان ئورۇنلاشتۇردى. نېمە قىلماقچى خىتاي، ھۆرمەتلىك ۋەتەنداش، ھىندىستان چېگراسىدا؟ 6-ئايدا ھىندىستان جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بېرىشتىن ئىلگىرى، جۇڭگو كومپارتىيەسى ھاۋا ئارمىيەسى خوتەن ھەربىي بازىسىدا ئاران 12 دانە ھەربىي ئايروپىلان تۇتۇپ تۇراتتى. ياردەم بەرگۈچى ھەربىي ئايروپىلانمۇ يوق ئىدى. خوتەن ھەربىي بازىسى بۇنىڭدىن بۇرۇن توقۇنۇش يۈز بەرگەن ھىندىستاننىڭ شەرقىي شىمالىدىكى لاداخ رايونىنىڭ شەرقىي شىمالىغا جايلاشقان ئىدى. دېمەك، گەرچە ھىندىستان ئۈچۈن لاداخ شەرقىي شىمال، لاداخ ئۈچۈن خوتەن شەرقىي شىمال، ئىككىسى بىر رايون دېمەك. مەن سىلەرگە سۆزلىدىمغۇ لېكسىيەدە، ئەسلى ئۇيغۇرنىڭ ۋەتىنى لاداخ. دېمەك، خوتەن لاداخ ئەينى ۋاقىتتا ئۇيغۇرنىڭ ۋەتىنى. خوتەن ھازىر ئۇيغۇرنىڭ ۋەتىنى، لاداختىن ئايرىلىپ كەتكەن ۋەتىنى دەڭە. ھىندىستان تەرەپ بۇنىڭدىن سەل بۇرۇن فرانسىيەدىن سېتىپ ئالغان بەش دانە بوران بەلگىلىك كۈرەشچى ئايروپىلان 7-ئاينىڭ 29-كۈنى ھىندىستاننىڭ شىمال تەرىپىدىكى ئەمبالا ھاۋا ئارمىيە بازىسىنىڭ سىرتىغا ئورۇنلاشتۇرۇلدى ۋە يەنە بىر نەچچە دانە مىگ-29 بەلگىلىك كۈرەشچى ئايروپىلان كۆپەيتىپ ئورۇنلاشتۇرۇلدى. بۇنىڭدىن باشقا، ھىندىستان ھاۋا ئارمىيەسى ئۆتكەن ھەپتە لاداخ ھەربىي بازىسىغا ئىككى دانە CH بەلگىلىك يېنىك تىپلىق تىك ئۇچار ھەربىي ئايروپىلان ئورۇنلاشتۇردى. كەچۈرۈڭ ۋەتەندىشىم، جايىڭمۇ يۆتكىلىپ كېتەي، سەۋەبى دېسىڭىز، مايا ئاپتاپتا قېلىپ قالدىم، بولمىدى مەن. مەنزىرە بىلەن تارتاي دېگەنتىم، ئاپتاپتا قېلىپ قالدىم، مېنى كەچۈرۈڭ ۋەتەندىشىم.